alaikum. Aujourd'hui, je vais partager avec vous une vidéo. En fait, je vais vous montrer une recette très simple à réaliser, très facile et vraiment très bonne. Oui, c'est quoi, Yasser? C'est un dessert. Inch'Allah. Et d'abord, je vais verser 1 litre de lait dans une grande casserole. يلا ولدي طرد الحليب. انا غنديركم الترجمه بالعربيه. D'abord, on va verser 80 grammes de sucre. كاس الا ربع ديال السكر، 80 غرام تقريبا، والسكر كيبقى على حسب الذوق ديال كل واحد. Alors maintenant, je vais mettre deux grandes cuillères de Nescafé. Voilà. جوج معالق كبار ديال النيسكافي. هاد الديسير هذا كيجي زوين بزاف، ويعني كنتمنى انكم تجربوه. ولدي بغا هو اللي يتقاسموا معكم اليوم. Maintenant, je vais mettre une cuillère de cacao. ان شاء الله غادي يزيد معلقه كبيره ديال الكاكاو المر، ماشي الحلو الاخر المر. J'aime vraiment ce dessert. Il est très bon et je vous conseille vraiment de le faire. Si vous le faites, eh ben, vous allez voir que je suis pas en train de vous mentir. Hein. ان شاء الله. ولدي قال لكم يعني كينصحكم باش تجربوا هذا لو ديسير هذا. ان شاء الله. شنو غتزيد دابا ياسر؟ Après qu'on a bien mélangé, غادي نزيدو المايزينا. ان شاء الله. 6 كويير د المايزينا، 6 ديال المعالق كبار د المايزينا. ودابا ياسر tu vas rajouter quoi؟ غادي ندير arôme naturel de vanille. يلا. Laboratoire à la vanille. واو. حنا غنديروا السائله، ونقدروا نديروا بودغ الا ما كايناش السائله، ياك؟ Oui, cuillère. D'accord, petite cuillère, vas-y. Maintenant, on va bien mélanger le tout. Inch'Allah. Et on va le mettre après sur le feu, tout en mélangeant encore. Inch'Allah. غادي نحركو دابا مزيان ونحطوه فوق نار النار متوسطه مع التحريك. Du coup, il faut bien mélanger parce qu'il y a plein de choses qui sont tombées au fond. Surtout, il y a de la maïzena qui est au fond, je la sens. ان شاء الله. المهم بقى لكم انا نبقاو نحركوا ان شاء الله مزيان هكذا باش داكشي اللي طاح في التحت يتميلونجا مزيان وصافي. Presque 2 cuillères de beurre. ان شاء الله غنزيدوا 2 معالق تقريبا ديال الزبده، طرف كبير د الزبده. شوفوا معايا راه تقال هنا بدا كيغلى صافي. غادي نحاولوا باش ندوبوا هاد الزبده هكذا. On va mettre avec une louche. ان شاء الله. On va mettre des verres comme ceci si vous en avez. On va le laisser se refroidir ici et et après ben on va le mettre dans le congélateur. ان شاء الله غنخليوه يبرد غير هنايا في حراره المطبخ، ومن بعد عاد ندخلوه للثلاجه ان شاء الله يبرد لنا مزيان، عاد باش نصوبوا الطبقه الثانيه. Pour la deuxième étape, nous allons mettre un verre d'eau entier. Oui. Voilà, si vous en avez un comme ça. كوب د الماء، كاس د الماء كبير. Voilà. Nous allons mettre encore une cuillère à soupe de Nescafé. وغنضيفوا عليه معلقه ديال قهوه سريعه الذوبان. Puis une cuillère à soupe de sucre. زائد ملعقه كبيره ديال السكر. ودائما كيف كنقول لكم يعني السكر كيبقى على حسب الذوق ديال كل واحد. On va mettre du flan de chocolat. غنضيفوا عليه فلون شوكولا، تقدروا ديروا اي مذاق بغيتو. Maintenant, nous allons bien mélanger pour que ça ne devienne pas collant. Vous allez voir à la fin, c'est vraiment très bon. ان شاء الله غنحركوا مزيان وغنديروه فوق النار. وغير كيشهي فيكم قال لكم غادي يكون لذيذ جدا ان شاء الله. من بعد ما غلى لنا الخليط ديال الفلو، دابا غادي نضيفوه كطبقه ثانيه على الديسير اللي عندنا. يلا بسم الله. كنتمنى يكون واضح لكم الطبقات، كيجي رائع جدا صراحه وبنين. Voici comme on a choisi de le décorer. المهم هذا هو الشكل النهائي ديال الديسير ديالنا مور ما برد. صراحه كيجي بنين بزاف، كنتمنى انكم تجربوه. باش ذوقتي هنا ياسر؟
avec ici on a 4 verres avec le biscuit Mars et 4 verres avec les bonbons chocobon. بارك الله فيك. شكرا بزاف ولدي. Merci pour la recette. De rien. J'espère que vous l'avez bien aimé. ان شاء الله. ولا كانت هذه اول زياره للقناه وعجبكم الفيديو ما تبخلوش علينا بالجيم والاشتراك في القناه. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته. استودعكم الله الذي لا تضيع عند الودائع. Au revoir.